بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد انعام، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل انعام مہر آفیشل۔ Welcome تھی ڳیا ساریں کوں میݙے نیو ولاگ وچ۔ تاں بسم اللہ دے نال شروع کریندے ہیں اڄ دی ہک نویں مزیدار ویڈیو۔ جنہیں حالے تک ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا تاں جلدی جلدی کرو سبسکرائب، ولا شروع کریندے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ الحمدللہ میݙے یوٹیوب چینل تے سبسکرائبر 2000 تھیوݨ والے ہن، تاں تساں جلدی جلدی سبسکرائب کرو تاکہ 2000 میݙے سبسکرائبر پورے تھی ونڄن۔ الحمدللہ کافی خوشی وی تھیندی پئی ہے، کیونکہ کم ٹائم which میݙے مطلب زیادہ سبسکرائبر تھی ڳئن کم ٹائم which, کیونکہ میکوں تقریباً 2-4 مہینے ہی تھئن، مطلب ہیں تے یوٹیوب تے میݙے تقریباً 1800 پلس سبسکرائبر تھی ڳئن، کیونکہ 2000 سبسکرائبر تھیوݨ والے۔ میݙے کافی دوست ہن جنہیں دے حالی 4 توں 5 سال انہیں کوں تھی ڳئن یوٹیوب تے، اڄاں انہیں دے سبسکرائبر 1000 کمپلیٹ کائنی تھئے۔ تاں الحمدللہ میکوں خوشی وی تھیندی پئی ہے، تہاݙے سپورٹ وی ہے، تاں میݙے 2000 سبسکرائبر کمپلیٹ تھی ونڄن۔ تساں جلدی جلدی میݙے چینل کوں سبسکرائب کرو تاکہ میݙے 2000 سبسکرائبر کمپلیٹ تھی ونڄن۔ کافی دوست ایجھے ہن جیڑھے یوٹیوب تے ویڈیو ایویں ݙیکھ گھندن تے سبسکرائب کائنی کریندے، صرف ویڈیو ݙیکھ تے اتے کر ݙیندن، سبسکرائب کائنی کریندے۔ تاں ہنیں نال میݙی گزارش ہے کہ چینل کوں سبسکرائب لازمی کرو تاکہ اساں جیڑھی ویڈیو اپلوڈ کروں او تہاݙے تک پہنچ ونڄے۔ اے ݙیکھو سائیں، ماشاءاللہ پرسوں ہوں ڳاں نے وچھا ݙتا ہئی، تاں اڄ ہیں نے ݙتے ماشاءاللہ، تے 3 ݙینہہ تھی ڳئن ہوں نے ݙتا ہئی، تاں ماشاءاللہ کل ہیں نے ݙتے۔ امید ہے کہ کل یا پرسوں 2-4 ݙینہہ تک اے ڳاں وی ݙے ݙیسے۔ تاں ماشاءاللہ اے ڳویں کھڑین تھیں ساݙیاں۔ فی الحال تاں تھوڑیاں کھڑیاں ڳویں، باقی نوکر گھن ڳئن چراوݨ کیتے۔ اے ݙیکھو، اے پنج چھی صرف کھڑیاں، باقی نوکر چراوݨ کیتے گھن ڳئن، او شام کوں گھن آسن۔ جیویں جیویں ہݨ سردیاں آندیاں پئن، حالی اساں زیادہ تر ڳویں ہن روہی تے۔ ہݨ سردیاں آندیاں پئن تاں اتھوں ڳویں ہݨ اتھیں گھن آسن، مطلب گھر روہی تے ہن فی الحال، وݙی روہی تے۔ تاں ہݨ اتھیں گھن آسن، ولا انشاءاللہ زیادہ ڳویں مطلب ٻچے ݙیسن۔ حالی تاں فی الحال تھوڑیاں ڳویں ہن، زیادہ تر حالی اݙے ہن۔ تقریباً اساݙیاں ڳویں سیزن دے وچ تھی ویندن 70 توں 80 ڳاں، مطلب کھیر ݙیوݨ والی جیڑھی ہوندی ہے، او تھی ویندی ہے۔ تاں الحمدللہ کھیر وی تقریباً ہک ٹائم the 3 توں 4 مݨ ہوندے پیا۔ تاں انشاءاللہ ہݨ آسن جݙاں، جیڑھا کجھ ہوسے تہاݙے نال شیئر کریسوں جݙاں ڳویں آسن۔ تاں انشاءاللہ فی الحال تاں ہݨ اساݙے کنے تقریباً 15 توں 20 ڳویں ہن، باقی حالی روہی تے ہن، او آسن، کیونکہ اتھاں پاݨی ختم تھیندا پئے، ہیں وجہ توں حالی اتھاں پاݨی ہے کجھ 15-20 ݙینہہ دا یا زیادہ ہی ہے، میکوں تاں کائنی پتہ۔ تاں انشاءاللہ ہݨ 15-20 ݙینہہ تک ویسن، ڳویں گھن آسن اتھائیں۔ تاں سورج حالی غروب کائنی تھیا، بالکل غروب تھیوݨ والا ہی، میں سمجھو تھوڑا جیہا حالی بچا کھڑے۔ تاں سورج تقریباً عصر دی اذان تھی ڳئی ہے، نماز پڑھ رہے ہیں ماشاءاللہ، مغرب دی اذان ملݨ والی ہے۔ تقریباً گھنٹہ ہک پئے سورج غروب تھی ویسے، ولا مغرب دی اذان ملسے، تاں ولا انشاءاللہ نماز تے ڄلسوں، مغرب والی نماز پڑھسوں۔ موسم وی ہے ݙیکھو تساں صاف ہے پیا، خوبصورت موسم ہے پیا، ٹھنڈا وی ہے، گرمی وی ہے، سردی وی ہے۔ تاں نارمل موسم ہے، مطلب سردی تے گرمی مکس ہے پئی، زیادہ گرمی کائنی، زیادہ سردی کائنی، وی ہے پئی موسم بڑھیا کھڑے۔ تاں فی الحال میں چھت تے، گھر دی چھت تے ٻیٹھاں۔ تاں اے ݙیکھو ماشاءاللہ ساریاں اڄاں تک پئن، حالی ویچیاں کائنی میکوں لڳدے، یا تاں اے میکوں لڳدے کہ بج کیتے رکھیاں ہوئن یا گھر دے کھاوݨ کیتے رکھیاں ہوئن۔ اتنے زیادہ ہن پیاں، گھر دے کھاوݨ کیتے اتنے زیادہ کائنا ہوسن، میکوں لڳدے بج رکھیا ہوئے، ہیں وجہ توں اے پئن حالی۔ تقریباً مہینہ تھیوݨ والا ہن کوں، مطلب کڈھ تے اتھیں رکھے نے، مہینہ تھی ڳئے۔ تاں اتھیں کریندے ہیں ویڈیو دا اینڈ۔ امید ہے کہ تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسے۔ میں ویڈیو ہیں وجہ توں اڄ بݨائی ہے، ٹائم کائنا لڳا ہے، تاں مختصر ویڈیو بݨائی ہے میں کہ ٹائم ݙیوݨا ضروری ہے تہاکوں۔ یار ڈیلی دی بیس تے اگر ویڈیو، مطلب میری روٹین ہے کہ پاوݨی ہے۔ امید ہے کہ تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسے۔ اگر اچھی لڳی ہے تے لائک لازمی کر ݙیویجو، کمنٹ وی کر ݙیویجو۔ سبسکرائب جنہیں نہیں کیتا ہے، ولا آکھیندا پیاں سبسکرائب کر ݙیو۔ تے تہاݙا دل دے نال شکریہ ادا کریندا میں کہ 2000 سبسکرائبر میݙے کمپلیٹ تھیوݨ والے ہن، 1800 پلس تھی ڳئے، 2000 تھیوݨ والے ہن۔ ہک دفعہ ولا آکھیندا پیاں سبسکرائب کر ݙیو، تاں 2000 تک جلدی جلدی میݙے سبسکرائب کمپلیٹ تھی ونڄن۔ باقی اللہ حافظ، امید ہے کہ ویڈیو اچھی لڳی ہوسے۔ انشاءاللہ ملسوں ولا کل دی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔